سلام سلام كما يغنيهم دحري سلست أوارحي قطة لابزياتي ذا اللي خلاب لايف هزمت أخو لغند مخنيات بريزيدنت جزاوي من محدار تجراي جنرال تادس ورده أو وانا وخنتا تعديه مجلس هيو نيرو حزي نزي مجلس ذي التفلالو يا أكلات بفلاي دمت ويانا حد غازيت أنياتاتن بزي كونا من قدي ناب حزب خوزعو يرأس لزلخو سابات بزي كونا من قدي نخير دوون تي بريزيدنت جاو محدار تقراي زلعالهم قند النطتاتن قلت أنا مقوار دليل نابز متاخو بزح سواد دوي لهم ناي ليتران جنرال تادس ورده مغلطي چبطو بستردا هاي متن اسكي حبرلنا سلازولني نابزي متي زلخو سو افتنا لو معلتي ناي بريزيدنت جزاو محدار تግራይ ليتران جنرال تادس ورده حافشاو مغلطي سلسته نغراتي على اتحاد قند نجر اب تግራይ حدا منغست خمزلو مسون غزاو محدار تግራይ خمز خونن غزاو محدار تግራይ دما وصيت وعل بريتوريا خمز خونن بتري اسميرو دغاغيم غليصولو سلاز خونه غزاو محدار تግራይ መንግስት እዩ መንግስት ስለዝኾነ ናይ መንግስትነት ስሩሑን ግዴቱን خواፃ እዩ ካብ ታሕቲ ክሳብ ላዕሊ ብዘሎ መሓውሩ ነዚ ናይ ግዛው ምሕዳር ትግራይ መንግስትነት ዝፈታተነ አካል ስርዓት ክገብር ከም ዘለዎ ስርዓት ዘይገብር ተኮይኑ ድማ ስጉምቲ ከም ዝወስድ بتري دغاغيم غليصلو ኢሉውን ኩሎም መንግስታዊ አካላት ፈንክሽናል ኮይኖም ማለትውን ብስራሕ ዝግለጹ ኮይኖም ንቅጽሉ መምርሕውን ሂወሎ خالي ውድብ ሕወሓት ኣብ ኣክሱም ኣኼባ ገይረሎ ሶ ትውድብ ከም ውድብ ድላዩ ናይ ሙሳን መሰለሎ ተሓደገኛ ዝኸውን ግን زوسنوم ጸረ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ዝኾኑ ውሳነታት ላው ግብሪ ክሽረፍ ተኮይኖም ሓደገኛን ካሊ ሻዕብን ከስዕ ምዃኑ ሲሪየስሊ አጠንቂቆሎ ማለት እዩ አብዚ ጥንቃቀ እውን ከም ዘድሊ ደጋጊሙ ሓቢረሎ ውድብ ሕወሓት ውድብ ስለዝኾነ ከም ውድብ መጠን ዝተፈላለዩ حسابات قال خل على خليه وسانه خصن خليه زوسانه زي كن كم ود بنبر كم منقست خوينو خصن خم زي خل زوسنم حدغኛታት ውሳነ ድማ ላው ተግባር ከቀይር ተኮይኑ خالي شعبين خم زنف سيريسلي አቅሚጠሎ ማለት እዩ ስለዚህ እዚያኔን ተን ክሊርሊ አቅሚጠ ዘሎ ሶ ፌደራል መንግስትን ግዛው ምሕዳር ትግራይን ታሪኻዊ ውሳነ ታሪኻዊ ስራሕ ይሰርሐለው ዝብል ሓሳቡን ገሊጸሎ ኣብዚ ኣነ ሪዘርቭድ ክኸውን ዝደሊ ታይ ክብል ከም ዝደሊ ላይውን ግልጽ ስለዘይኮነ ማለት እዩ ብሓፈሻ ግን ኣነ ልምታይ ናብዚ መጽ ሓደ ሰባት ናይ ፕሬዝደንት ታደሰ ወረደ መግለጺ ብዘይኮነ መልክዑ እናወዝዑ ንህዝቢ የደናግሩ ስለዘሎ ካብ ድምጽ ወያነ ሓዊስካ ማለት እዩ ካብ ድምጽ ወያነ ጀሚርካ ኢሉውን ካብ ሓደ ጋዜጠኛታትን ገለ አክቲቪስታትን ጀሚርካ ብዘይኮነ መልክዑ ይትርጉምዎ ስለዘሎ ህዝቢ ከይደናገር ዝኣክል ናብዚ መጽ ዘለኹ ስለዚ እቲ ናይ ጀነራል ታደሰ ወረደ መግለጺ እዚ መስል ስለልሰማዕኹምኒ ኣዝየ የመስግን